دربدر اکين ۾ جڏهن بي مدائتا خواب ايندا آهن ته انهن کي ڪجهه جياپي جو ڀرجهلو ملي ويندو آ، پر جيڪي اکيون سدائين ڪنهن جي اوسيئڙي ۾ ڪنهن اڻڄاڻ مسافر جيان انتظار ۾ هجن ۽ اهو انسان سار به نه لهي ته روح شيشي جيان ذرا ذرا ٿي پوندو آ. پوء دل جا چيهاڪ تازا ٿيو پون ٿا. هر موسم خزان جيان لڳندي آ ۽ زرد شامن جهڙو اداس جيون کڻي ڪنهن سانجهه سان ڳوڙها ڳوڙها ٿي وڃجي ٿو. ڇو ته موسمون تڏهن ئي وڻنديون آهن، جڏهن اکين جي آس زندگي جي جهول ۾ مرڪون کڻي پهچي ٿي. مرڪون، جن ۾ احساس هوندو آ جواني جي گلابن جو، پنهنجائپ جي خوشبوئن جو. پر اسرار جذبن ۾ ويڙهيل اظهار جو مرڪن ۾ ئي دلربايون ۽ دلبريون آهن. سچ ته اهو آ ته درد کان وڌ ڪو فلسفو ناهي پر اکين جي ان ڏاڍو دل شڪستو ڪندي آهي. الائي ڇو نگاهون ارڙو جيڏو انتظار پالي وٺن ٿيون. ان پل روح جو ڪنبجڻ زندگي جي آخري پساهن ۾ هجڻ محسوس ٿيو پوي ته ويڳاڻپ ۾ ورهين جا وڇوڙا کڻي اندر جو ورلاپ ڪنهن سان ورجائجي. جنهن پل اکين کي آرزو هجي. فقط ان انسان کي ڏسڻ جي، جيڪو جياپي جا هڙئي خواب ڏيکاري ڪوهين ڏور هليو ويو آ.